سنڌو درشن. سنڌو درشن، ڳايون وڄايون، ٻولي بچايون. This program is sponsored by Vasudev Khyalani Singapore, CNV Consultant, CNV Engineering Private Limited. We live in service. Sadhguru Travels Dubai. Think travel, think us. Homes for Life, Real Estate, Dubai. Build legacy. Vivekanand Education Society. This program is co-sponsored by Suman Ramesh Tulsiani Charitable Trust, Keisha and Vensimal Sajnani Dubai, Sher and Meena Motwani with Family Canada, PVS Angels of Dubai. جيڪي ڏيڻ ٿا پنهنجي پاڻ ۾ سنڌيت جي پهچان. تائين ماري مارت ست بيرا پار ڌي پار گيو مت ڌيرا تهان جائي ديکي بن سوڀا گنجت چنچرڪ مڌ لوڀا پون پتر ڌير ٻڌي وير شري هنومان جي هئا انهن ته هڪ جهٽڪي ۾ هڪ منٽ به وڌيڪ آهي، هڪ منٽ نه هڪ سيڪنڊ جي به سوين حصي ۾ انهي راڪشسي کي پنهنجي هڪ ئي پرهار سان ماري رکيو. هاڻي ڏسو پهرين جيڪا سرسا هئي هو ته سرسا ماتا هئي. هو سرپن جي ڪل ديوي هئي، انهن کي مارڻ جو اڌڪار نه هو. انهن کي هرائڻ جي به هنومان جي به ڪو اڇا نه هئي، پر هنومان جي سڃاڻي ويا هئا ڪي هي آهي هو ديوي جنهن کي ديوتائن هتي موڪليو آهي، پر نه انهي کي مون کي مارڻو آهي نه ئي انهي کي هرائڻو آهي، پنهنجي ٻل ٻڌي سان بس ٿورو سو مذاق ڪرڻو آهي. ته سرسا کي انهن ماريو به نه، ٿورو سو مذاق ڪيو، وڏو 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 روپ ڌاري، ڇڻ ڀر ۾ ننڍو روپ ڌاري، سڄي منهن ۾ گهسي ڪري نڪري ويا ته هو خوش ٿي وئي، پر هي ته راڪشسي هئي ۽ راڪشسي کي مارڻ جو ته رام جي انهن کي آگيا ڏني آهي، اهو سوچي ڪري هڪ ئي جهٽڪي ۾ ماري ڇڏيو انهي راڪشسي کي ۽ پوء هاڻي انهن کي سوچيو ڪي ڀئي هاڻي ته مان هتي نه بيهندم، هاڻي هڪ جهٽڪي ۾ سمنڊ کي به پار ڪري ورتو ۽ هتي وڃي ڪري ون اپون جي جيڪي شوڀا ڏٺي هنومان جي، واه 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 واه. ڇا تا مڌو هو، ڇا تا پشپ رس هو، لوڀ اهڙو هو ڪي ڀونرا ڀرمر هتي پنهنجا گيت پيا ڳائين. اڳيان چون ٿا تلسي داس بابا جي ڪي پون پتر هنومان جي هڪ ئي پرهار سان جل ۾ ڇپي ماياوي راڪشسي کي ماري ڇڏيو ۽. ڪروڌ ۾ اچي ڪري هڪ جهٽڪي ۾ بچيل سڄو سمنڊ به پار ڪري ورتو ۽ لنڪا جي چار ديواري جي اندر پهچي ويا. اندر ڏسن پيا ته هڪڙو قلعو آهي، جام وڏو قلعو آهي، جيڪو راج درٻار جي ٻاهر قلعو هوندو آهي، پر قلعي سان گڏ ڏسن پيا ڪي ڇا ته سندر نگري آهي، ڪهڙو اپون آهي، ڪهڙو مهما مئي، پاڻ جي طرف کچڻ وارو اهڙو ون آهي، ڪهڙا سندر سندر گل هتي کليل اهن، ڪهڙا ته جيو جنتو، ڪيٽ پتنگا، ڀونرا، ڀرمر، گل، پشپ هر طريقي جا اتي کليا پيا آهن، جيئن ته سڄو سرڳ هتي ئي اچي پهتو آهي. چئو شري رام، جپ هنومان، جپ هنومان، چئو شري رام.